دعائے امام زمانہ برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب محمد و آل محمد، عجل فرج آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام حق دا امام، پھر بھی نعرۂ حیدری، یا علی علیہ السلام حق دا امام۔ ہݨ ہکو درود پڑھو تے بآواز بلند چا پڑھو، اللہم۔ بسم اللہ۔ میرے بعد میری سیݨ دا سوہݨا مداح ہے، نوجوان ذاکر ہے۔ مولا ایندے بابے دی زندگی دراز کرے، مولا نوتکی صاحب کوں صحت کاملہ عطا کرے۔ میں جتنے بی بی دے ذاکر پڑھ ڳن، او میں توں سوہݨے، چنڳے، اچھے پڑھ ڳئے۔ لیکن ہر کہیں دی بے شک، ایندے کوئی شک نہیں۔ لیکن جیڑھا قصیدہ میں جناب کوں سݨاوݨے نا، اے ہے کربلا آلیاں دی ݙتی ہوئی خیرات۔ ݙو بادشاہواں دا قصہ ہے ایں قصیدے اچ، بلکہ انج آکھاں، ہک بادشاہ، ݙوجھا شہنشاہ۔ اگر دل کری میرے قصیدے دے الفاظ اچھے ہوون تاں دعا کر چھوڑیں، ورنہ راہ ڄاݨے تے شاہ ڄاݨے۔ بادشاہ شہنشاہ دی عزت و عظمت دی خاطر درود پڑھو تے بآواز بلند چا پڑھو، اللہم۔ ہک بادشاہ، ݙوجھا شہنشاہ، ہک بادشاہ، ݙوجھا شہنشاہ، ہک بادشاہ، ݙوجھا شہنشاہ۔ توجہ۔ ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ۔ ٻہہ ونڄو۔ ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ ہے۔ ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ ہے۔ توجہ کھڑا ݙیہداں، توجہ۔ توجہ۔ توجہ، نیاز ہے مولا۔ نوکر سݙیندے، نوکر سݙیندے، نوکر سݙیندے، لیکن بھرا ہے۔ ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ ہے۔ بسم اللہ کرا۔ زندگی دراز۔ نوکر سݙیندے۔ یا علی، یا علی۔ نوکر سݙیندا ہے، لیکن بھرا ہے۔ میں صدقے تھی ونڄاں۔ نوکر سݙیندا ہے، لیکن بھرا ہے۔ ہݨ شعر پڑھنا چاہنا، کیویں میرا ٻچڑا؟ جیڑھا شہنشاہ ہے، کیویں با وفا ہے۔ جیڑھا شہنشاہ علماں والا۔ کیویں با وفا ہے۔ جیڑھا شہنشاہ۔ ہݨ توجہ۔ کیویں با وفا ہے۔ زہرا دا ویڑھا، زہرا دا ویڑھا، ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ ہے۔ بسم اللہ کراں۔ جوانی ماݨے، یا علی، یا علی۔ ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ ہے۔ ملک صاحب توجہ کرݨی ہے۔ ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ ہے۔ زہرا دا ویڑھا جیندی درسگاہ ہے۔ میݙے پاس توجہ کرݨی ہے۔ ملک کوثر، میݙے پاس توجہ۔ نیاز مولا، ہݨ جیڑھا میں شعر پڑھݨ لڳا نا، اے عابد بھئی توجہ کرݨی ہے۔ چلو تساں میݙے پاس توجہ کرو، ایندی مجبوری ہے۔ پر مل ڳئے، توجہ۔ ہݨ میں بادشاہ دا، بسم اللہ، آخری شعر۔ بادشاہ دا میں ہݨ شعر پڑھݨ لڳا، حسین بادشاہ دا۔ شہنشاہ دا پڑھیم، ہݨ بادشاہ، حسین بادشاہ دا۔ پر مل ڳئے فرشتے کوں، فطرت فرشتہ۔ جݙاں آسمانی مخلوق ہے، انہاں آکھے بھئی تیکوں ولا پر مل ڳن۔ آہدا ودے وت ہݨ میݙے جیہاں کوئی نہیں۔ انہاں آکھے پہلے ایہو غرور کیتا ہاوی، ہݨ وت آہدیں جو میݙے جیہاں کوئی نہیں۔ فرشتہ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، ہا جݙاں بادشاہ دا جھولا جھلائے، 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 جݙاں بادشاہ فطرت فرشتہ جھولا جھلائے۔ پر ماسی چا کیتے، پر ماسی چا کیتے، پر ماسی چا کیتے، مل ڳئی شفا ہے۔ ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ ہے۔ بس، ٹائم زمانہ ہک وار کرنا۔ بسم اللہ۔ بس۔ زندگی ہوگی، زندگی ہوگی۔ زندگی دراز۔ نعرہ۔ اے بس بھائی، کل کر۔ حیدری۔ نعرہ حیدری۔ ایہو۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ نعرہ صلوات۔ اللہم صل علی محمد۔ بھئی، اے شعبان دا مہینہ ہے۔ اے شعبان دا مہینہ ہے۔ بھئی، اڄ کیونکہ تھکے ودے ہیں، منبر حسین گواہ جشن پڑھ پڑھ کے۔ ہݨ اڄ ہی جشن ہن۔ چلو، شعبان دا مہینہ ہے، تاں اے بھئی پاک محمد عربی، کوئی ہک بندہ اٹھی کھڑا تاں آکھیا، یا رسول اللہ، تساں آہدے وے بھئی شعبان میں محمد دا مہینہ ہے، حالانکہ تساں آئے تاں ربیع الاول اچ وے، تساں کیوں آہدے وے جے شعبان میں محمد دا مہینہ ہے؟ میرا پاک محمد عربی ݙیکھ کے آہدے، بندہ خدا، ربیع الاول اچ میں ہک دفعہ آیاں، شعبان اچ میں کئی بار آیاں۔ اس واسطے شعر پڑھݨ لڳا، کیویں میرا ٻچڑا آہدا ہے عربی خوشیاں مناؤ، آہدا ہے عربی خوشیاں مناؤ، آہدا ہے عربی خوشیاں مناؤ۔ منظور تھیسی، منظور تھیسی، منظور تھیسی سب دی دعا ہے۔ ہک بادشاہ ہے، ݙوجھا شہنشاہ ہے۔ بسم اللہ کراں۔ مولا، مولا تیرے بابے دی قبر کوں روشن کرے۔ مولا تیکوں کسے دا محتاج نہ کرے۔ بس اتنا میں پڑھنا۔ بزرگ، میں تیرے حکم دی تعمیل اچ، اے تاں میں چھوڑی ودا۔ مکیندا پیا میں۔ اچھا، میں کوشش پیا کرینا، میں کوشش پیا کرینا بھئی چلو ہک شعر میں پڑھدا تیرے حکم دی تعمیل۔ نیاز مولا ناراض نہ تھیوݨی، کیونکہ حق بݨدے ہک ویݨ ہی میں کراں، ہکو ویݨ کرنے میں ہوندے۔ عابد بھائی، بس ہو ڳئی، ہکو شعر میں پڑھنا۔ ناراض نہ تھیوݨ، ہکو شعر تیݙے حکم دی تعمیل۔ ہاں، وہ پنج ٻار سید، بر چوڑ سید، چار سید، بے عیب سید، پنج ٻار سید، بر چوڑ سید، چار سید، بے عیب سید۔ ملا شان گھٹیندا ہے، راہ غلط ݙسیندا ہے، او ملا شان گھٹیندا ہے، راہ غلط ݙسیندا ہے۔ ہاں، ہن جنت دے مالک، قرآن اکھیندا ہے۔ آواز تاں سݨو۔ بس۔ بس۔ میں چاہتا تیرے حکم دی تعمیل پڑھ چھوڑی۔ میرا مرشد ہے، سید ہے، بابا جعفر عباس شاہ صاحب اچ دے۔ انہاں میرے کوں آکھیے بھئی عربی کوشش کیتی کر، ہک ادھ شعر کہیں بزرگ دا پڑھیا کر، جیڑھے بزرگ دنیا توں نہیں رہ ڳئے۔ او ذاکر جنہاں دا ناں انہاں میرے کوں ݙسیے، اوں ذاکر دا ناں ہے ذاکر منظور حسین وگ۔ بسم اللہ کراں۔ انہاں دی درجات دی بلندی واسطے درود پڑھو تے بآواز بلند۔ محمد۔ بھئی، انہاں ہک دعا لکھی ہے امام زمانہ دی۔ شعر میں ہکو پڑھݨے۔ امام زمانہ دی انہاں دعا لکھی جو ہر مجلس وچ دعا منگدے ہیں، ہر نماز وچ دعا منگدے ہیں، میرا اللہ ساݙے وارث کوں بھیج۔ جیڑھی انہاں دعا منگی نا، ہو سڳدے میں ہیں دعا اچ چھوڑ ݙیواں، ویݨ ہی نہ کراں۔ امام زمانہ دی آمد دی خاطر تساں درود پڑھو تے بآواز بلند چا پڑھو، اللہم۔ انہاں لکھا، قائم زمانہ سرکار آوے۔ قائم زمانہ سرکار آوے۔ ہکو ویݨ کرݨے میں، ہکو ویݨ۔ زمانہ سرکار آوے۔ قائم زمانہ سرکار آوے۔ قائم زمانہ سرکار آوے۔ مدتاں دے مارے جندرے لہاوے۔ قائم زمانہ سرکار۔ میں حسرت سݨاوݨی ہے، حسرت۔ ہو سڳدے۔ حسرت سݨ، حسرت۔ اوئے ہوئے۔ وسے جھوک شالا بی بی لیلیٰ دے، وسے جھوک شالا بی بی لیلیٰ دے، اکھیں نال ݙیکھ اکبر دی شادی، بھیݨیں توں اکبر پلوا ٻدھاوے۔ بھیݨیں توں اکبر پلوا ٻدھاوے۔ اے وسے جھوک شالا بی بی لیلیٰ دے، وسے جھوک شالا بی بی لیلیٰ دے، اکھیں نال ݙیکھوں اکبر دی شادی، بھیݨیں توں اکبر پلوا۔ وسے جھوک شالا بی بی لیلیٰ دے، وسے جھوک شالا بی بی لیلیٰ دے، اکھیں نال ݙیکھ اکبر دی شادی، بھیݨیں توں اکبر پلوا ٻدھاوے، بھیݨیں توں اکبر علی اکبر کوں، اینکوں وطن اتے پرنا۔ سید آہدے ہم شکل رسول دی ہے او لیلیٰ کوں۔ او متاں رب اولاد ݙکھا، میں خوش تھیساں گھن پتراں کوں۔ میݙی قبر تے اکبر، او رووݨ والا جیڑھا میݙا امام پتر گھنݨ آیا ہے۔ سید آہدے بھیݨ، میݙے نانے دا دین نہیں بچدا۔ میکوں اکبر پتر ولا ݙے۔ جݙاں آکھیا اس میکوں اکبر پتر ولا ݙے، عالیہ سئیݨ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے ہک درد بھرا میری سئیݨ نے ویݨ کیتا ہے۔ بی بی رو کے کیا آہدے میݙا ٻچڑا؟ بی بی آہدی ہے کہیں قیمت میں او ٹھکرا نہیں سڳدی۔ او تیݙا پہلا ویر سوال ہے، تیں ہک اکبر خیرات منگی وو۔ میں ݙیندیاں جو ݙینا۔ بی بی آہدی ہے تیݙا وعدہ او مسئلہ دی دعا۔ گھن اپݨا پتر سنبھالے، جے ݙیویں اجازت پیو اکبر دا۔